بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واستغفروا ربكم ثم توبوا إليه إن ربي رحيم ودود وقال الله تبارك وتعالى في مقام آخر وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون وفي مقام آخر يا أيها الذين آمنوا
توبوا إلى الله توبة نصوحا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. در توبہ کھلا ہے عاصیو آ جاؤ. در توبہ آج دا بیان. در توبہ کھلا ہے آسیو آ جاؤ. سواد نال آسی گناہگار نو کہندے نے. در توبہ کھلا گئے آسیو آ جاؤ. مانگ لو بخشش اور فلا پاؤ. در توبہ کھلا ہے در توبہ کھلا ہے آسیو آ جاؤ. مانگ لو بخشش اور فلا پا جاؤ. ہو نہیں سکتا تم مانگو اور میں نہ دوں. ہو نہیں سکتا رب دا اعلان ہو رہا ہے. ہو نہیں سکتا تم مانگو اور میں نہ دوں. کی توبہ تو نیکیو اس کے گناہ. نیکیو اس کے گناہ بچا جاؤ گناہ. اللہ اکبر. کی توبہ کی توبہ تو نیکیو اس کے گناہ کھا جاؤ. توبہ کرن نال ہے جی گناہ بندے دے نیکیاں گناہاں نوں کھا جاندیاں نے. اے قرآن پاک دیاں ایتاں دا مفہوم ہے. ہو نہیں سکتا تم مانگو اور میں نہ دوں. کی توبہ تو نیکیو اس کے گناہ کھا جاؤ. آتے ہیں وہی جنہیں بلایا جاتا ہے. تمہیں بلایا ہے اس محفل کو سجا جاؤ. ہیں تو مسلم مگر ناداں بکھرے ہوئے. ہیں تو مسلم مگر ناداں بکھرے ہوئے. ہو جاؤ یک جان اور کفر پہ چھا جاؤ. اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے. درود و سلام امام الہدا فخر انسانیت محسن اعدا میرے اور تہاڑے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. میرے پیارے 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 بھائیو محترم ساتھیو بزرگو اور میری قابل صد احترام ماؤں معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال ایک قرآن و حدیث دے خطبہ جمعۃ المبارک دے درس و تدریس دے سلسلے نو اللہ سونا قبول و منظور فرمائے. میرا بیان کرنا جناب دا
बड़े ही इनहमाक नाल तवज्जो नाल तशरीफ फरमा रहना और बड़े शौक शौक नाल तशरीफ ले आना एक तसलसल बनाया होया। और मेरा भी दिल चाहता है कि मैं मेहनत करा अपने बयान के अंदर। अल्लाह तबारक व तआला को दुआ है अल्लाह दामे दिल में सुखने इस प्रोग्राम के अंदर, इस महफल अंदर, इस क्लास के अंदर हिस्सा पाना, हाजिर होना, अल्लाह चंगिया जानना और चंगे दो जुमले ही बोल देना और अमल की तौफीक अल्लाह को मंगना अल्लाह सोना अपनी रहमत नाल कबूल व मंजूर फरमा लवे। लो जनाब तवज्जो फरमाना जरा, अल्लाह तबारक व तआला ने कितने प्यारे अंदाज नाल बंदिया तेन समझाया है। सूरत हूद की आयत नंबर 90, आयत नंबर 90 अल्लाह करीम ने फरमाया दरे तौबा, हंजी तौबा दा दरवाजा हर वेले खुला ही खुला बंदिया, तेरे मंगन अंदर देर हो सकती है, अल्लाह दे बख्शन अंदर देर हो ही नहीं सकती। हाँ जी बंदिया मंगते सही एक बारी अल्लाह कोलो, अल्लाह अपनी रहमत दे नाल हाँ जी तेरे सारे दे सारे गुनाह माफ फरमा देवे। अल्लाह फरमा दे ने फरमाया वस्तगफिरू रब्बकुम, पहले की करना है अपने रब कोलो गुनाहां दियां मुआफियां मंगनियां ने, तौबा करनी है गुनाह हाँ जी अल्लाह कोलो मुआफियां मंगनियां ने, यानी तौबा इस्तगफार, इस्तगफार पहले ते तौबा बाद अंदर। बंदे अपने रब कोलो अपने गुनाहां दी मुआफी मंग, अपने गुनाहां ते नादिम हो, अपने गुनाहां ते शर्मिंदा हो, ये मतलब है इस्तगफार करने दा। वस्तगफिरू रब्बकुम, इन अल्लाह कर ने फरमाया अपने अल्लाह कोलो पहले मुआफी मंगो, तुम तूबू इलैही, फिर ओदे सामने तौबा करो सच्चे दिल नाल, हाँ जी तौबा करोगे। और फरमाया रब कौन है हाँ जी जड़ा तौबा दा दरवाजा खोले बैठा है, इंतजार च बैठा है कि मेरे बंदे गुनाहगार बंदे मेरे कोलों माफी मंगण, इस्तगफार तलब करन, तौबा मेरे अगे करन। अल्लाह कौन है, अगे अल्लाह दी सिफत बयान होई है, अल्लाह अकबर अल्लाह अल्लाह, हाँ जी इन्ना रब्बी, वेखो तवज्जो फरमाओ जरा, हर बंदे नू पहले अपने रब दे हजूर पेश कर छड़िया, अल्लाह दे हजूर पेश कर दिता। कुरान दा अंदाज ही ऐसा है, हाँ जी गुनाहगार बंदियां नू, आसियां नू, हाँ जी खताकारा नू, बदकारा नू, जानियां शराबियां नू, और जनाब झूठ बोलन वाले गीबत करने वालियां नू, हर गुनाह दे पापियां नू अल्लाह ने पहले अपने दरवाजे च खड़ा कर दिता, दरवाजे च पेश कर दिता, अल्लाह ने दरवाजे च लै आंदा। अल्लाह फरमाते ने हां जी जिन्ना जिन्ना दा रब आसमान वाला है वो अपने रब कोलो, जिन्ना जिन्ना दा पालनहार आसमान वाला है, इस्तगफिरू रब्बकुम, अपने अल्लाह दे हजूर पेश हो जाओ, इस्तगफार करो, मुआफियां मंगो। हां जी फरमाया तूबू इलैही, फिर ओदे कोलो तौबा करो, ओदे हजूर इल्तजावां करो, आजदियां करो इंकसारियां दे नाल। हांजी फरमाया इज्जत दे नाल, इंकसारी दे नाल, बड़ी लजाजत दे नाल, तरलियां ते मुआफियां दे नाल अपने अल्लाह कोलो अल्लाह दे हजूर तौबा करो। रब कौन है, इत्थे बंदे आ हुण तू आखदा पिया है, अल्लाह ने तेनू पेश जो कर लिया अपने सामने, हाजिर जो कर लिया है अपने सामने, जो लै आंदा है। हुण बंदा कहंदा है मेरा रब, मेरा जेड़ा मेरा रब है ना, बेशक मेरा रब रहीम वदूद, मेरा रब बख्शन वाला भी है और वदूद। सुभान अल्लाह, हद दर्जे दी मुहब्बत नू आखदे ने। अल्लाह करीम ने जड़ी मां दी मुहब्बत पैदा फरमाई है ओते दे मुकाबले दे अंदर हां जी 0 पॉइंट दा भी कुछ हिस्से यानी 100वां हिस्सा भी नहीं हो सकती। इतनी मुहब्बत अल्लाह अपने बंदियां नाल क्या करने वाला, इतना प्यार करने वाला, वदूद वदूद वदूद, अल्लाह बड़ी बड़ी मुहब्बत करने वाला। हुण बंदे अल्लाह
ਬੰਦਾ ਕੋਲੋਂ ਇਸਤਗਫਾਰ ਤਲਬ ਕਰੋ ਔਰ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਤੌਬਾ ਕਰੋ। ਜਦੋਂ ਬੰਦਾ ਇਸਤਗਫਾਰ ਕਰੇਗਾ ਤੌਬਾ ਕਰੇਗਾ ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਸਾਹਮਣੇ ਮੌਜੂਦ ਪਾਏਗਾ, ਕਿਉਂਕਿ ਅੱਲਾਹ ਨੂੰ ਅੱਲਾਹ ਸੋਹਣਾ ਹਾਂਜੀ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਤਸਵਰਾਤ ਅੰਦਰ ਖਿਆਲਾਤ ਅੰਦਰ ਅਕੀਦਾ ਪੁਖਤਾ ਹੋ ਜਾਏਗਾ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਨੂੰ ਵੇਖ ਰਿਹਾ। ਹਾਂਜੀ ਅਗਰ ਬੰਦਿਆ ਤੇਰਾ ਅਕੀਦਾ ਇਹ ਨਾ ਬਣ ਸਕੇ, ਇਤਨਾ ਤੇ ਅਕੀਦਾ ਬਣਾ ਲੈ ਕਿ ਅੱਲਾਹ ਤੈਨੂੰ ਵੇਖ ਰਿਹਾ ਏ। ਜਦੋਂ ਬੰਦਾ ਇਹ ਅਕੀਦਾ ਬਣਾਏਗਾ ਫਿਰ ਕਹੇਗਾ ਇਨ ਰੱਬੀ ਮੇਰਾ ਰੱਬ ਨਾ ਰਹੀਮ ਵਦੂਦ, ਮੇਰਾ ਰੱਬ ਰਹੀਮ ਵੀ ਏ ਬਖਸ਼ਣ ਵਾਲਾ ਬੇਹੱਦ ਦਰਜੇ ਦਾ, ਯਾਨੀ ਬੇਹੱਦੋ ਬੇਹਿਸਾਬ ਤੇ ਬੇਪਨਾਹ ਦਰਜੇ ਦਾ ਅੱਲਾ ਸ਼ਫਕਤਾਂ ਫਰਮਾਣ ਵਾਲਾ ਏ ਰਹੀਮ ਵਦੂਦ, ਲਾਡ ਲਡਾਣੇ ਵਾਲਾ ਲਾਡ ਕਰਨੇ ਵਾਲਾ ਪਿਆਰੇ ਹੋ ਜੇ ਜਿਹੜੇ ਅੰਦਰ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਲਾਡ ਵੀ ਮੌਜੂਦ ਨੇ। ਬੰਦਿਆ ਆ ਤੇ ਸਹੀ ਅੱਲਾ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਦਰ, ਹੁਣ ਦਰੇ ਤੌਬਾ ਏ ਨਾ ਤੌਬਾ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲ੍ਹਾ ਹੀ ਖੁੱਲ੍ਹਾ, ਤੌਬਾ ਦਾ ਦਰ ਖੁੱਲ੍ਹਾ ਹੀ ਖੁੱਲ੍ਹਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਗੇ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੂਰਤ ਨੂਰ ਦੀ ਆਇਤ ਨੰਬਰ 31 ਦੇ ਅੰਦਰ, ਯਾਨੀ 31 ਆਇਤ ਹੈ ਇਹਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਰਮਾਇਆ ਲੋਗੋ ਹਮ ਫਰਮਾਇਆ ਵਾ ਤੂਬੂ ਇਲੱਲਾਹਿ ਜਮੀਆ, ਜਮੀ ਜਮਾ ਤੋਂ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਹਾਂਜੀ ਅੱਲਾਹ ਦੀ ਤਰਫ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਇਕੱਠੇ ਜਮੀਆ, ਫਰਮਾਇਆ ਤੌਬਾ ਕਰੋ ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਕਿਸੇ ਦੀ ਤਕਸੀਦ ਨਹੀਂ ਕਿ ਫਲਾਂ ਤੌਬਾ ਕਰੇ ਫਲਾਂ ਨਾ ਕਰੇ, ਬਲਕਿ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਇੱਕ ਬੰਦਾ ਵੀ ਨਾ ਰਹਿ ਜਾਏ ਬੇਸ਼ੱਕ ਸਾਰੀਆਂ ਮਖਲੂਕਾਂ। ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵਾ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਾਰੇ ਇਨਸਾਨ ਏ ਟੂ ਜ਼ੈਡ ਨਬੀਆਂ ਤੋਂ ਬਾਅਦ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਨਬੀ ਤੇ ਗੁਨਾਹ ਕਰਦੇ ਹੀ ਨਹੀਂ ਨੇ, ਨਬੀਆਂ ਤੋਂ ਇਲਾਵਾ ਸਾਰੇ ਇਨਸਾਨ ਗੁਨਾਹ ਕਰਨ ਲੱਗ ਜਾਣ, ਇੱਕ ਵੀ ਬੰਦਾ ਬਾਕੀ ਨਾ ਰਹੇ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੇਰੀ ਰਹਿਮਤ ਇਤਨੀ ਜ਼ਿਆਦਾ ਹੈ, ਆ ਜਾਓ ਵਾ ਤੂਬੂ ਲੱਗ ਜਮੀਆ। ਹੁਣ ਗੱਲ ਸਮਝ ਆਏਗੀ, ਕੁਰਾਨ ਸਮਝਾਏਗਾ ਬਾਤ ਅੱਲਾ ਦੇ ਫਦਲ ਨਾਲ। ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਖਿਤਾਬਤ ਦਾ ਜੌਹਰ ਮੌਜੂਦ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਫਦਲ ਨਾਲ, ਹਰ ਹਰ ਜੁਮਲਾ ਇਹਦਾ ਇੱਕ ਬਾਜ਼ ਔਰ ਨਸੀਹਤ ਹੈ। ਫਰਮਾਇਆ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਆ ਜਾਓ ਦਰੇ ਤੌਬਾ ਤੇ, ਤੌਬਾ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ, ਦਰੇ ਤੌਬਾ ਅੱਜ ਦਾ ਬਿਆਨ ਜਿਹੜਾ ਚੱਲ ਰਿਹਾ ਨਾ, ਔਰ ਆ ਜਾਓ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ। ਹਾਂਜੀ ਕਿਹਦੇ ਤੌਬਾ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਕਿਹੜਾ ਏ? ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਦਾ ਦਰ ਏ, ਅੱਲਾ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਏ। ਅੱਲਾ ਨੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੋਲਿਆ ਹੋਇਆ ਆਪਣਾ, ਬੰਦਿਆ ਤੌਬਾ ਕਰਤੇ ਸਹੀ ਨਾ, ਹੁਣ ਸਮਝ ਆਏਗੀ ਵਾ ਤੂਬੂ। ਇਹ ਸਾਰਿਆਂ ਦੇ ਸਾਰਿਆਂ ਸਭ ਨੂੰ ਆਖਿਆ ਗਿਆ ਏ ਤੂਬੂ ਵਾ ਤੂਬੂ ਇਲੱਲਾਹਿ ਜਮੀਆ। ਔਰ ਇੱਥੇ ਜਨਾਬ ਦਰਮਿਆਨ ਅੰਦਰ ਕਿਧਰੇ ਸਟਾਪ ਨਹੀਂ ਹੈ, ਵਕਫ ਨਹੀਂ ਹੈ, ਵਕਫ ਸਮਝਦੇ ਹੋ ਨਾ, ਵਕਫ ਨਹੀਂ ਅਗਲੇ ਜੁਮਲਿਆਂ ਦੇ ਅੰਦਰ। ਇਹ ਤੇ ਮੈਂ ਸਮਝਾਉਣ ਵਾਸਤੇ ਠਹਿਰ ਠਹਿਰ ਕੇ ਬਾਤ ਕੀਤੀ ਨਾ, ਅਸਲ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਜਾਏਗਾ ਨਾ। ਵਾ ਤੂਬੂ ਇਲੱਲਾਹਿ ਜਮੀਆਂ ਅਯੂਹਲ ਮੁਮਿਨੂਨ, ਇੰਜ ਪੜਿਆ ਜਾਏਗਾ ਫਿਰ ਮਾਨਾ ਸਹੀ ਸਮਝ ਆਏਗਾ। ਯਾਨੀ ਬੰਦੇ ਉਹ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਅੱਲਾ ਦੇ ਕੋਲ ਇਕੱਠੇ ਹੋ ਜਾਓ, ਅੱਲਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਤੌਬਾ ਕਰ ਲਓ, ਦਰੇ ਤੌਬਾ ਤੇ ਆ ਜਾਓ। ਕਿੰਨਾ ਨੂੰ ਆਖ ਰਿਹਾ ਹੈ ਅੱਲਾ? ਅਯੂ ਅਲ ਮੁਮਿਨੂਨ, ਮੋਮਿਨੋ ਇਮਾਨ ਲੈ ਆਓ, ਇਮਾਨ ਵਾਲਿਓ, ਲਅੱਲਕੁਮ ਤੁਫਲਿਹੂਨ, ਸ਼ਾਇਦ ਤੁਸੀਂ ਫਲਾ ਪਾ ਜਾਓ, ਕਾਮਯਾਬ ਹੋ ਜਾਓ। ਹੁਣ ਪੂਰੀ ਐਤ ਅੰਦਰ ਦਰਮਿਆਨ ਅੰਦਰ ਜੀਮ ਵਾਲਾ ਵਕਫ, ਤਾ ਵਾਲਾ ਵਕਫ, ਕੋਈ ਦੂਸਰਾ ਵਕਫ ਮੌਜੂਦ ਨਹੀਂ ਹੈ। ਪੂਰੀ ਦੀ ਪੂਰੀ ਐਤ ਇਕੱਠੀ ਪੜ੍ਹੀ ਜਾਏਗੀ। ਵਾਹ ਲਿਖਣ ਵਾਲਿਆਂ ਨੇ, ਕੁਰਾਨ ਦੇ ਕਾਰੀਆਂ ਨੇ ਕਮਾਲਾਂ ਹੀ ਕਰ ਛੱਡੀਆਂ। ਹਾਂਜੀ ਮਾਨੇ ਔਰ ਮਫਹੂਮ ਦੇ ਨਾਲ ਉਹ ਵਕਫ ਕੀਤੇ ਗਏ ਨੇ। ਇਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਐਤ ਅੰਦਰ ਵਕਫ ਨਹੀਂ ਆਏਗਾ। ਕੀ ਮਤਲਬ? ਬਗੈਰ ਤਵੱਕ
وقف دے بغیر ہچکچاہٹ دے بغیر کسی وقفے دے بغیر لیٹ گیتیا ہویا وَتُوبُوا إِلَى اللَّهِ جَمِيعًا أَيُّهَا الْمُؤْمِنُونَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ کیوں جی ترجمہ سمجھ آ گیا نا ہاں پھر کامیابیاں تہاڈا مقدر بن گیاں تہاڈا نصیب کامیابیاں بن جان گیاں اور کامیابیاں تہاڈے قدم چومن گیاں اور اگے اللہ کریم نے سورۃ تحریم اندر آیت نمبر 8 جا کے تلاوت کرنا حوالہ میں اس واسطے دینا ہے کہ سبق کی کلاس لگی ہوندی ہے کیوں جناب ایتھے یہ نہیں ہوندا کہ صرف ایویں خطابت ہی خطابت اپنے جوہری وکھانے نے تے ہاؤ کر کے لوگ اکھن بلے بلے نہیں ہے تے ذہن اندر خیال ہی نہیں اللہ دے فضل نال ہوندا اسی ایک سبق پڑھنے اور سبق پڑھن واسطے آندے ہو ہیں جی میں پڑھان دی نیت نال اللہ دے فضل نال ہیں جی اے دین دا ایک سبق پڑھیا پڑھیا پڑھایا جاندا ہے مل کر کے میں بھی یاد کرنا پڑھان نال ہی دین آندا ہے علم بندے کولے پڑھان نال آندا ہے بیان کرن نال بندہ علم سکھدا ہے اور میں بھی اے دا مخاطب ہاں عمل کرن واسطے میں بیان کرنا اللہ اکبر اللہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے قران پاک دی ایت پڑھ کے سنائی اکثر موقع تے لما تقولون ما لا تفعلون او گل کر دے کیوں او زبان چو کڈ دے کیوں وہ جیڑی گل تے عمل نہیں کر دے اللہ کہندے کیوں وہ جی عمل نہیں کر دے اللہ اکبر اللہ کرے اساں خطیباں نو اے بات یاد رہے قرآن دا حکم یاد رہے اللہ دی قسمیں پھر انقلاب پیدا ہو جائے گا لوگاں دے دلاں چ اثر پیدا ہو جائے گا اللہ اکبر اللہ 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 کریم نے فرمایا ہیں جی کیڑی سورت دا حوالہ دتا تیسرے مقام تو قرآن کتھوں پڑھیا سورت تحریم نہیں سورت تحریم ہاں جی وہ دوسری سی سورت نور دا حوالہ ہن جیڑی میں ایت پڑھن لگیا یہ سورت ہاں جی تحریم ہے تے ایت نمبر 8 توجہ فرمانا ذرا اللہ کریم نے فرمایا کہ یا ایھا الذین آمنو توبوا الی اللہ توبۃ نصوحا فرمایا ایمان والے ہو توبہ کرو اپنے اللہ دے حضور ہاں جی اللہ دے حضور توبہ کے ہو جی کرنی ہے ہاں جی توبہ تن نصوحا پکی تے سچی توبہ جیڑی سچے دل نال کیتی جاوے انہوں نصوحا کہندے نے ہاں جی توبہ تن نصوحا ہاں جی نصوحا کئیاں نے واقعات بیان کیتے ہوئے نے او ایک تفسیراں دے تاریخ دے واقعات نے صحیح بھی ہو سکدے نے غلط بھی ہو سکدے نے کہ نصوحا ایک بندے دا نام سی او ایک بادشاہ نو شراب پلاندا سی برائیاں اندر مبتلا ہو گیا انہیں توبہ کیتی او نصوحا سی او جی توبہ کرو ہاں جی ایہو جی بات ہو سکدی ہوئے گی لیکن ایدی کوئی دلیل نہیں ہے ایویں سینہ گزڑ بات کولو بڑائی بھی ہو سکدی ہے اسی بات ادھر جانا کیوں جڑیاں درشکال ہوئے جدوں پکیاں باتاں قرآن دیاں آیات حدیثاں اتنیاں زیادہ موجود نے کہ بندہ تھوڑے جے منٹاں چوں پوریاں نہیں کر سکدا ہن میرے ہن توبہ تو کرنا چاہتا ہوں لیکن ایک خطاب ہے اور دوسرا لا تکنا تو مر رحمت اللہ جڑا محمد یونس صاحب اورانے مضمون زمے لائے سنے نہ چاہیا لا تکنا تو مر رحمت اللہ اور انہاں عنواناں دے وچوں جناب جتنے دلائل دتے گئے اور اج والے بیان وچ انہاں چوں 2 منٹ دا بھی بیان کوئی نہیں سارے دا سارا نواں اور 10 مضمون یہو جے لا دیو قرآن چ دلائل اتنے نے بھرے پے نے ایتھے کچیاں گلاں تے کسے کہانیاں دی ضرورت کی ہے جدوں مسلماناں نو اللہ نے قرآن دتا ہے جیڑا علم دا سمندر ہے کہو جی قرآن علم دا سمندر ہے نال سونے نبی دی حدیث ہے دی وضاحت واسطے تفسیر واسطے پھر ادھر ادھر کلمہ اللہ تے اللہ دے رسول دا پڑھنا تے گلاں اپنی کر دیا پھرنا اپنے حضرتاں دیاں سرکاراں دیاں گلاں کر دے پھرنا اسی کہنے ہاں جیڑے سارے تو بڑے حضرت صاحب نے ہاں جی اعلیٰ حضرت نے اور سب تو بڑے ہاں جی جناب پیغمبراں چو بھی اعلیٰ جنہ چو بھی اعلیٰ انساناں چو اعلیٰ فرشتیاں چو اعلیٰ رب دی خدائی چو اعلیٰ او دا نام نامی اسم گرامی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کیا سونے دی بات ہے جی آلہ نہیں جی دی ذات آلہ ہے وہ دی بات آلہ نہیں ہوئے گی اگر جی بات آلہ تو ہے لیکن اپنی جگہ پر ہے نا وہ بجا ہے پڑی رہے ادھر ہے جی لیکن میں اپنے مولوی کی نہیں چھوڑ سکتا ہے جی میرے پر واجب ہے مولوی صاحب کی تقلید کرنا استغفر اللہ معاذ اللہ ہے یہ تے کفر جے کفر ہاں ہاں کلمہ سونے نبی دا پڑھ کے آکھے جی نبی آپ بھی آلہ ہے نبی کی ذات بھی آلہ نبی کی بات بھی آلہ لیکن مننے ایک بھی نہ جدو منن دی واری آوے کوے پراں پہی روے ہیں عزت قابل احترام تو ضرور ہے لیکن میں تقلید میرے پر واجب کنے کیتی ہے آکھے اپنے آپ ہی
تقلید کنے واجب کیتی ہے کہ اپنے آپ ہی کر لی اپنے آپ دے. اللہ اکبر اللہ اللہ نا میرے ویر توجہ فرما ذرا. اللہ اکبر اللہ. اللہ نے فرمایا ایمان والو توبہ کرو, فرمایا اپنے اللہ دی طرف یعنی اللہ دے اگے جھک جاؤ, اللہ کو معافیاں منگو, اللہ دے سامنے ارزاں لاؤ. فرمایا توبہ بھی ہو جی کرنی ہے, توبتن نصوحا پکی تے سچی توبہ, دلوں توبہ کرنی, اندروں تیرا اندر گواہی دے وے. ایک بندہ نا حضرت علی رضی اللہ تعالیٰ نے ویکھیا, ایک بندہ توبہ توبہ کردا پیا, توبہ اللہ میں معاف کر, توبہ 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 توبہ, ہاں جی جلدی جلدی, جویں اج کل لوگ قوالیاں اور چماک تو انہاں تے جناب ٹول ٹمکیاں توتیاں واجیاں میوزک دیتے, توبہ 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 لگی ہوندی, توبہ پانچ سات سارے رولا, ہاں جی میں پائی جاندے نے, ہاں جی تے جا کے شراب پھر پی لینی ہے توبہ توبہ کر کے. توبہ ہے جی, اے ہو جی توبہ کر دے. اگر توبہ کی کسی نے لکھیا ہے, اے ہو جی توبہ تے اگر توبہ کی, میں نے توبہ کی پھر توبہ کی اور توبہ کر کے توڑ دی, میری اس توبہ پہ توبہ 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 کر اٹھی. اللہ اے ہو جی توبہ دا کی فائدہ سنیا. ادھر ویکھ حضرت علی رضی اللہ تعالی نے ویکھیا نو جلدی جلدی توبہ توبہ کردا پیا, ادھر دل چوں گل نہیں نکلدی پی, کیوں جی ہاں جی دل چ نہیں اتری بات, اتو تو توبہ توبہ لائی ہوئی, توبہ توبہ. حضرت علی فرما دے نا رک جا کی توبہ توبہ لائی, انو توبہ آکھدے نے. حضرت علی فرما دے نے توبہ توبہ یہ ہے کہ گناہاں نو انہاں دی گندگی انہاں دی برائی دی وجہ تو چھڈ, توبہ یہ ہے کہ انہاں گناہاں تے شرمندہ ہو, نادم ہو, اپنے آپ شرمسار ہو اور اندر ہاں جی شرم نال ڈب جا, ہاں جی اور شرم دے اندر غرق ہو جا, ہاں جی اپنے آپ نو ختم کرنے تے آ جا. اس طرح دل دے اندر تیرے نو کنڈے کھڑے ہو جان, تیرے جسم سے کپ کپی تاری ہو جائے. حضرت علی فرما دے اے کہ توبہ توبہ تیرے اثر ہی کوئی نہیں, نہ چہرے تے نمو نہ دلوں کو گل نکلدی پئی ہو, تو توبہ توبہ اے توبہ ہے. فرمایا توبہ ہاں جی توبہ اس چیز دا نام ہے کہ گناہاں نوں انہاں دی گندگی اور گناہاں نوں انہاں دی برائی دی وجہ تو چھڈے. توبہ اے ہے, حضرت علی فرما دے نے کہ جناب انہاں گناہاں تے شرمندہ ہوئے, توبہ اے ہے کہ آئندہ ڈا کرنے دا عزم کرے, تیری جی گل ہی کوئی نہیں نظر آندی, اور جے کدے گناہاں دا تعلق کسے ہور مخلوق نال ہے, غیبت کیتی ہے, چوری کیتی ہے, کسی دا حق کھادا ہے, او دا حق جا کے ادا کرے, اے توبہ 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 لائی توبہ, اے انجن توبہ توبہ دلوں ایسی توبہ کر, توبتن نصوحا پکی تے سچی توبہ ہونی چاہیے. درے توبہ پھر اللہ دا دروازہ کھلا ہے, درے توبہ پھر اللہ دا در ہاں معاف کرنے والے دا در کھلا ہے, جڑا انا ربی رحیم ودود, یاد رکھیا جی جملہ انا ربی رحیم ودود. اللہ اکبر, میرا تہاڈا ہر بندہ کہے انا ربی, ہر بندہ جو اللہ دے سامنے پیش ہے, یار قرآن دے انداز تو قربان جائیے, ہاں جی ہر بندہ ہی کہندا انا ربی, بے شک میرا رب رحیم ودود بڑا ہی مہربان ہے, بڑا شفقتاں کرنے والا ہے اور بڑا ہی لاڈ لڈانے والا اور پیار کرنے والا ہے. ودود, اللہ اللہ اکبر اللہ. ہن گل سمجھ آئے گی, اس واسطے میں عرض کر رہا کہ جناب ادھر ویکھنا, توجہ فرمانا, توبہ دا دروازہ کدو تک کھلا ہے, کس ویلے تک کھلا ہے, ادھر ویکھنا جناب, توجہ فرمانا, گل دور نہ نکل جائے, سکرات لگن تو پہلے پہل اور سورج مغرب بلو طلوع ہونے تو پہلے پہل توبہ دا دروازہ کھلا, توبہ دا دروازہ کھلا ہے, درے توبہ, اج درے توبہ آئے گا اللہ دی توفیق نال. توجہ فرمانا ذرا, حجاج بن یوسف, اسلامی تاریخ نے انہوں چنگے لفظاں نال یاد نہیں کیتا, یاد رکھو بڑا ظالم قسم دا انسان, بڑا فاسق قسم دا انسان سی. اللہ اکبر اللہ اللہ اللہ, حجاج اتنا ظالم انسان, اتنا فاسق انسان, حالت امن دے اندر حجاج نے 1,25,000 سوا لکھ کمو بیش اتنے افراد نو موت دے گھاٹ اتاریا. انا للہ و انا الیہ راجعون, جنہ دے اندر حضرت سعید بن جبیر جیسے بہت بڑے محقق, بہت بڑے مفسر بھی موجود سن, جنہ دے اندر حضرت عبداللہ بن زبیر جیسے میرے پاک نبی دے صحابہ بھی موجود سن, ایسے ایسے قیمتی لوگانو, جنتی لوگانو, اللہ اکبر, جنہ دے جنت دے سرٹیفکیٹ میرے پاک محمد دی زبان چو ایشو ہے,
جاری الاٹ ہوئے نے، جنت دیا سنداں الاٹ ہوئی نے، میرے سونے نبی دی زبان چ عرش والے نے قرآن چ انہاں نوں جنتی آکھیا، انہاں لوگاں دا قاتل اللہ اکبر اللہ گاجر مولی طرح اک سمجھدا سی بربریت نال، ہاں جی ظلم نال، سبتا کی نال، درندگی نال حکومت قائم ہوندیاں نے، نرمی نال حکومت قائم ہی نہیں رہ سکدی، او دا ذہن بنیا ہویا سی، اس ویلے پاور سی او دے کڑے، جو دل چاہندا سی کردا سی، اور بڑی او دی زبان بھی بڑی تیز اور بڑا ہاں جی ادیب قسم دا، بڑا بہت بڑا ہاں جی جناب خطیب قسم دا آدمی سی، اونے جناب زبان نال بھی، زبان بھی تیز، او دی تلوار بھی تیز، اتنا صفا قسم دا آدمی، اتنے اتنے ظلم کرنے والا، حضرت حسن بصری رحمت اللہ علیہ آکھیا کر دے سن لوگو، حجاج اللہ دیا عذاباں چو عذاب ہے، اینو ہاتھ نال روکن دی کوشش نہ کرو، بلکہ اللہ دے سامنے آہو زاریاں کر کے، اللہ دے سامنے رو کے تے سجدے کر کے اللہ نو مناؤ کہ اللہ اس عذاب نو ٹال دے، اللہ دی طرف و عذاب دے عذاب، ہاتھ نال روکن دی کوشش نہ کرو، بلکہ اللہ دے سامنے منتا کرو، اپنے گناہاں دی معافی منگو، توبہ کرو اللہ دے حضور کہ اللہ سانو معاف کر دے تے عذاب ساڈے تو ٹال لے، اور قرآن ہے نا قرآن، اللہ اکبر اللہ اللہ، فرمایا اللہ کریم نے کہ وَلَقَدْ أَخَذْنَاهُمْ بِالْعَذَابِ، اللہ فرما دے نے ایو جے لوگاں دے بارے اندر جڑے گناواں دے اندر شرابور ہو جاندے نے، جڑے اپنے گناواں دے اندر بہت زیادہ بچ جاندے نے، انہاں دے بارے اندر فرمایا وَلَقَدْ أَخَذْنَاهُمْ اخذناهم بالعذاب فما استكانوا لربهم وما يتضرعون، اسی انہاں لوگاں نوں عذاب اپنے عذاب دی گرفت اندر پکڑ لیا، اسی انہاں نوں عذاب دے اندر لپیٹ لیا، انہاں دا گناہ کی سی، فمستقانو لربہم وما یتضرعون، اللہ دے سامنے جھکدے نہیں سن، اللہ دے سامنے روندے نہیں سن، معافیاں نہیں منگدے سن، اللہ کولو آہو زاریاں نہیں کردے سن، او دے سامنے روندے نہیں سن، او دے سامنے آہو زاریاں نہیں کردے سن، ایسی انہاں دا گناہ، پھر اسی انہاں نوں اپنے عذاب دی لپیٹ اندر لے لیا، اللہ اکبر اللہ اللہ اللہ، اس واسطے میں عرضے کر رہے ہیں، ادھر ویکھنا ہن یہ حجاج بن یوسف آخر وقت تے ہر بندے تے آ جایا کر دے، ہن حجاج انو اجے تک سکرات نہیں لگی، موت دا ویلا قریب آ رہا ہے، ہن جی تاریخ والے نے لکھیا ہے ادھے میدے دے اندر ایسے کیڑے پیدا ہو چکے نے، اور اتنی تکلیف دے نال نہ مرد ہے نہ جیوندا ہے، اتنی تکلیف دے نال بڑا پریشان، ہن سکت نہیں رہی اونچا بول سکے، ادھے باوجود حضرت حسن بصری رحمت اللہ لے ادھی عادت واسطے ادھی تیمارداری واسطے گئے، اور جناب کہندا ہے حسن بصری نو کہن لگے، ایک بہت بڑے محدث گزرے نے حسن بصری اس دور دے، انہاں نو کہندا ہے حسن میرے واسطے دعا ہی کر، حسن بصری کہن لگے میں تینوں آکھیا نہیں کردا سا، اللہ دے عذاباں تو ڈر جا، اللہ دی پکڑ انا بادشاہ ربی کل شدید، اللہ دی پکڑ بڑی سخت ہے، میں تینو آکھیا نہیں کردا سا ظلم نہ کر، اس ویلے مریا مکھیا ہویا بیماری دی حالت اندر بسترے مرگ تے لیٹیا ہویا ہے، اس ویلے وی جناب بگڑ جاندا ہے، غصے دے اندر آ کے کہندا حسن بصری میں تینو اے دعا صحت واسطے دعا دی درخواست کدو کر رہا، میں تے آکھنا کہ نہ اس عذاب تو میری جان جلدی چھٹ جائے، آخ موت جلدی آ جائے، میں تے اے گل تینو کہنا، ایڈا آکڑیا ہویا اس ویلے بھی، ادھروں جناب اتنی گل کردا ہے تے ابو منذر نے بے لاگ تبصرہ کیتا ہے، او دے سرہانے کھڑے ہو کر کے، لوگوں نہیں جان دے او جناب حجاج جدا نام سن کے لوگ پنڈا تے شہراں نوں چھڈ کے جنگلاں چ بسیرا کر لیندے سن، حجاج آ رہے آئے پتہ لگ جاندا سی نا ادھر حجاج دا پھیرا ہے، لوگ لگ جاندے جا کے جنگلاں دے اندر روح پوش ہو جاندے، اپنا گھر چھڈ کے اپنے جناب گھر بار اور جناب شہر تے پنڈ چھڑ کے جنگلان چ بسیرا کر لیں دے، آج ویکھ لو اوہو ہی لوگ حجاج دے سرانے کھڑے ہو کے تقریران کر رہے نے، تے اے دے سکت نہیں ہون رہی کہ اگو اس طرح دی کڑک مار سکے، اگو جواب دے سکے،
ਇਹ ਵੀ ਵਕਤ ਆ ਗਿਆ ਬੰਦਿਆ, ਹਰ ਬੰਦੇ ਤੇ ਆਣਾ ਇੱਕ ਨਾ ਇੱਕ ਵਕਤ, ਜਿੰਨੀਆਂ ਮਰਜ਼ੀ ਉੱਚੀਆਂ ਚੁੱਕ ਲੈ, ਜਿੰਨਾ ਮਰਜ਼ੀ ਜਵਾਨੀ ਦੇ ਵਿੱਚ ਹੈਂਜੀ ਐਬ ਕਮਾਲ ਹੈ, ਜਿੰਨੇ ਪਾਪ ਕਰ ਲੈ, ਇੱਕ ਵਕਤ ਆਉਣਾ ਕਿ ਤੈਨੂੰ ਸਾਰਾ ਕੁਛ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹੀ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆ ਜਾਏਗਾ, ਸ਼ੀਸ਼ਾ ਹੋ ਜਾਏਗਾ, ਮਗਰ ਉਸ ਵਕਤ ਹੈਂਜੀ ਤੇਰਾ ਕੰਮ ਨਹੀਂ ਚੱਲੇਗਾ। ਅਗਰ ਸਕਰਾਤ ਅਚਾਨਕ ਲੱਗ ਗਈ ਆ, ਅਚਾਨਕ ਠਾ ਹੋ ਗਈ ਜਾਂਦਿਆਂ ਜਾਂਦਿਆਂ, ਕਿਉਂ ਜੀ ਅਚਾਨਕ ਮੌਤ ਆ ਗਈ, ਤੈਨੂੰ ਮੌਕਾ ਹੀ ਨਹੀਂ ਮਿਲਣਾ। ਹੋਈ ਇਹ ਤੇ ਖੁਸ਼ਕਿਸਮਤ ਹੈ ਉਹ ਬੰਦਾ ਕਿ ਜਿਹਨੂੰ ਮੌਕਾ ਮਿਲ ਜਾਵੇ, ਜਿਹੜਾ ਬਿਮਾਰ ਹੋਵੇ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਮਾਫੀਆ ਮੰਗੇ, ਕਈ ਵਾਰੀ ਕਲਮੇ ਦਾ ਵਿਰਧ ਕਰੇ, ਕਈ ਵਾਰੀ ਗੁਨਾਹਾਂ ਦੀਆਂ ਮਾਫੀਆ ਮੰਗੇ, ਜੇ ਕਿਸੇ ਨਾਲ ਜ਼ਿਆਦਤੀ ਕੀਤੀ ਉਹਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਉਹਦੇ ਅੱਗੇ ਤਰਲਾ ਕਰੇ, ਉਹਦਾ ਹੱਕ ਦੇਵੇ, ਇਹ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਇਹਸਾਨ ਸਮਝ ਕੇ ਅਗਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਮੌਤ ਆਵੇ। ਵਰਨਾ ਯਾਦ ਰੱਖੋ, ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਅੱਲਾ ਮਾਫ ਫਰਮਾਵੇ, ਅਚਾਨਕ ਮੌਤ ਵੀ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਇੱਕ ਬਹੁਤ ਬੜੀ ਗ੍ਰਿਫਤ ਹੈ ਔਰ ਬਹੁਤ ਬੜੀ ਪਕੜ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਹਾਂਜੀ ਹੱਜਾਜ ਬਿਮਾਰ ਹੋ ਗਿਆ ਹੈ ਔਰ ਜਨਾਬ ਇਹਦੇ ਸਰਾਣੇ ਖੜੇ ਹੋ ਕੇ ਇਹਦੇ ਮੁਖਾਲਿਫਿਨ ਤਕਰੀਰਾਂ ਪੇ ਕਰਦੇ ਰਹੇ। ਅਬੂ ਮੁਨਜ਼ਰ ਤਕਰੀਰ ਕਰਦਾ ਪਿਆ, ਕਹਿੰਦਾ ਹੱਜਾਜ ਬੜਾ ਜ਼ਾਲਿਮ ਇਨਸਾਨ ਸੇ, ਬੜਾ ਸਫਾਕ ਇਨਸਾਨ ਸੇ, ਦਰਿੰਦਾ ਇਨਸਾਨ ਸੇ, ਤੂੰ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਇੱਕ ਅਜ਼ਾਬ ਸੇ, ਅੱਲਾ ਕਰੇ ਤੇ ਅਜ਼ਾਬ ਟਲ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ ਸਾਡੇ ਤੋਂ, ਅਜ਼ਾਬ ਅੱਲਾ ਲੈ ਜਾਏ। ਔਰ ਬੜੀ ਸਖਤ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਦਾ ਹੈ ਔਰ ਅਬੂ ਮੁਨਜ਼ਰ ਕਹਿੰਦਾ ਹੈ ਅਸੀਂ ਤੈਨੂੰ ਆਖਿਆ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸਾਂ, ਉਹ ਜ਼ੁਲਮ ਕਰਨੇ ਬੰਦ ਕਰ ਦੇ, ਹਾਂਜੀ ਜ਼ਿਆਦਤੀਆਂ ਬੰਦ ਕਰ ਦੇ, ਤੂੰ ਨਾ ਹੱਕ ਲੋਕਾਂ ਦਾ ਕਾਤਲ ਹੈ, ਬੜਾ ਸਫਾਕ ਹੈ ਔਰ ਅੱਲਾ ਨੇ ਤੈਨੂੰ ਮੁਆਫ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਅਬੂ ਮੁਨਜ਼ਰ ਨੇ ਇੱਥੇ ਜਦੋਂ ਗੱਲ ਮੁਕਾਈ, ਇਹ ਸਖਤੇ ਅੰਦਰ ਆ ਗਿਆ, ਸਕਰਾਤ ਨਹੀਂ ਲੱਗੀ, ਵੈਸੇ ਮਜ਼ਬੂਤ ਹੋ ਗਿਆ ਜਿਵੇਂ ਬੰਦਾ ਹੱਕਾ ਪੱਕਾ ਹੀ ਰਹਿ ਜਾਂਦਾ ਹੈ, ਸਖਤੇ ਅੰਦਰ ਆ ਗਿਆ। ਕਿਤਨੀ ਦੇਰ ਖਾਮੋਸ਼ ਰਹਿਣੇ ਦੇ ਬਾਅਦ ਇਹਨੇ ਆਪਣੀਆਂ ਨਿਗਾਹਾਂ ਆਸਮਾਨ ਵੱਲੇ ਉਠਾਈਆਂ ਔਰ ਅੱਖਾਂ ਡਬਡਬਾਈਆਂ, ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਚੱਲ ਪਏ ਤੇ ਰੋ ਕੇ ਕਹਿੰਦਾ ਅੱਲਾ, ਯਾ ਅੱਲਾ, ਲੋਕ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਤੋਂ ਮੈਨੂੰ ਮਾਯੂਸ ਕਰਦੇ ਨੇ, ਅੱਲਾ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੂੰ ਮੈਨੂੰ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰਾ ਬੰਦਾ ਬੇਸ਼ੱਕ ਖਤਾਕਾਰ ਗੁਨਾਹਗਾਰ, ਤੂੰ ਮੇਰਾ ਅੱਲਾ, ਅੱਲਾ ਲੋਕ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤੂੰ ਮੈਨੂੰ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਮਗਰ ਮੈਨੂੰ ਤੇ ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਤੋਂ ਨਾ ਉਮੀਦੀ ਨਹੀਂ। ਬਸ ਰੋਂਦਾ ਰੋਂਦਾ ਤੜਪਦਾ ਰਿਹਾ, ਰੋਂਦਾ ਰਿਹਾ, ਬਾਅਦ ਵਿੱਚ ਸਕਰਾਤ ਲੱਗੀ, ਸਕਰਾਤ ਬਾਅਦ ਵਿੱਚ ਲੱਗੀ, ਵਕਤ ਆਇਆ, ਫੌਤ ਹੋ ਗਿਆ। ਹਜ਼ਰਤ ਹਸਨ ਬਸਰੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਔਰ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁੱਲਾਹ ਇਬਨ ਮੁਬਾਰਕ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ, ਬੜੇ ਵੱਡੇ ਮੁਹੱਦਸ ਗੁਜ਼ਰੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਤੱਕ ਗੱਲ ਪਹੁੰਚੀ, ਉਹ ਸਜਦੇ 'ਚ ਗਿਰ ਗਏ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਹੈ, ਵਕਤ ਦਾ ਫਿਰਾਉਣ ਮਰ ਗਿਆ। ਅਲਫਾਜ਼ ਬੋਲੇ ਹਸਨ ਬਸਰੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਨੇ ਔਰ ਅਬਦੁੱਲਾਹ ਇਬਨ ਮੁਬਾਰਕ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਨੇ, ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੇ ਹਸਨ ਬਸਰੀ ਦੇ ਨਾਲ ਅਲਫਾਜ਼ਾਂ ਨੂੰ ਸੁਣ ਕੇ ਆਖਿਆ, ਮੈਂ ਚਸ਼ਮੇ ਦੀਦ ਗਵਾਹ, ਮੈਂ ਮੌਜੂਦ ਹਾਂ ਉਸ ਬਾਤ ਤੇ, ਉੱਥੇ ਮੈਂ ਮੌਜੂਦ ਹਾਂ ਕਿ ਹਸਨ ਬਸਰੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਕਿ ਮੈਂ ਵੇਖਿਆ ਹੱਜਾਜ ਸਕਰਾਤ ਲੱਗਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇੰਜ ਇੰਜ ਰੋਂਦਾ ਸੀ ਤੇ ਇੰਜ ਇੰਜ ਰੱਬ ਅੱਗੇ ਮੁਆਫੀਆਂ ਮੰਗਦਾ ਸੀ। ਹਸਨ ਬਸਰੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਫਰਮਾਨ ਲੱਗੇ, ਫਿਰ ਸ਼ਾਇਦ ਕੀ ਮਤਲਬ, ਭਾਵੇਂ ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਬਖਸ਼ ਹੀ ਦੇਵੇ, ਫਿਰ ਸ਼ਾਇਦ ਉਹਨੂੰ ਬਖਸ਼ ਹੀ ਦੇਵੇ। ਵੇਖੋ ਇਹ ਜੇ ਇਲਮ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਦੀ ਬਾਤ, ਇਲਮ ਵਾਲਾ ਅਗਰ ਕਿਸੇ ਦੇ ਜ਼ਾਹਿਰ ਗੁਨਾਹਾਂ ਤੇ ਕਿਸੇ ਤੇ ਫਤਵਾ ਜੜ ਵੀ ਦੇਵੇ, ਅਗਰ ਉਹਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਜਾਏ, ਉਹ ਇਲਮ ਵਾਲਾ ਹੁੰਦਾ ਨਾ, ਇਸੇ ਵਾਸਤੇ ਆਲਿਮ ਦਾ ਸਾਰੀ ਰਾਤ ਸੌਣਾ, ਆਬਦ ਦਾ ਸਾਰੀ ਰਾਤ ਇਬਾਦਤ ਕਰਨਾ, ਹਾਂਜੀ ਇਲਮ ਵਾਲੇ ਦੇ ਆਲਿਮ ਦੇ ਸੌਣ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਇਹ ਇਲਮ ਵਾਲਾ ਹੈ, ਫਤਵਾ ਅਸੀਂ ਤੇ ਕਿਸੇ ਭਰਾ ਦੇ ਖਿਲਾਫ ਫਤਵਾ ਜੜ ਦੇਈਏ ਨਾ, ਅੱਲਾ ਭਾਵੇਂ ਹਜ਼ਾਰ ਵਾਰੀ ਮਾਫ ਕਰ ਦੇਵੇ, ਅਸੀਂ ਤੇ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਤੌਬਾ ਅਸੀਂ ਜਨਮ ਖਰੀਦਣੀ ਆਪਣੇ ਭਰਾ ਦੀ ਗੀਬਤ ਕਰਕੇ, ਫਤਵੇ ਜੜ ਕੇ ਗਲਤੀ ਹੈ, ਕਿਉਂ ਜੀ ਉਹਦੇ ਤੇ ਕੁਫਰ ਦੇ ਫਤਵੇ ਲਾ ਕੇ, ਗੰਦੇ ਹੋਣ ਦੇ ਫਤਵੇ ਲਾ ਕੇ, ਹਾਂਜੀ ਉਹਦੇ ਖਿਲਾਫ ਚੁਗਲੀਆਂ ਕਰਕੇ, ਗੀਬਤਾਂ ਕਰਕੇ ਅਸੀਂ ਜਨਮ ਖਰੀਦਣੀ, ਲੇਕਿਨ ਆਪਣਾ ਫਤਵਾ ਵਾਪਸ ਨਹੀਂ ਲੈਣਾ। ਇਹ ਜਾਹਲ ਲੋਕ, ਜਾਹਲ ਮੁਫਤੀਆਂ ਦੇ ਕੰਮ ਹੋਇਆ ਕਰਦੇ ਨੇ। ਇਲਮ ਵਾਲਾ ਮੁਫਤੀ ਸ਼ੇਖੁਲ ਹਦੀਸ ਫੌਰਨ ਆਪਣਾ ਫਤਵਾ ਚੇਂਜ ਕਰਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਫਿਰ ਮੈਂ ਕੌਣ ਹੋਵਾਂ ਵਿਚੋਲਾ ਬਣਨ ਵਾਲਾ, ਫਿਰ ਰੱਬ ਜਾਣੇ ਤੇ ਉਹਦਾ ਬੰਦਾ ਜਾਣੇ, ਫਿਰ ਸ਼ਾਇਦ ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਬਖਸ਼ ਹੀ ਦੇਵੇ। ਮੋਹਲਤ ਤੇ ਮਿਲੀ ਹੈ ਨਾ, ਸਕਰਾਤ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੋਹਲਤ ਤੇ ਮਿਲੀ ਹੈ ਨਾ, ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਉਹਨੂੰ ਮਾਫ ਕਰ ਦਿੱਤਾ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਮਾਫ ਨਾ ਕਰਾਂ ਤੇ ਮੈਂ ਤੇ ਫੜਿਆ ਫਿਰਾਂਗਾ ਨਾ, ਉਹਨੂੰ ਤੇ ਮਾਫੀ ਮਿਲ ਗਈ ਨਾ। ਅੱਲਾ ਇਹ ਜੇ ਦਰੇ ਤੌਬਾ, ਕਿਉਂ ਜੀ ਅੱਲਾ ਬੜੇ ਬੜੇ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਇਸ ਵਕਤ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜਾ ਹੱਜਾਜ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਜ਼ਾਲਮ ਹੋਵੇ, ਸ਼ਾਇਦ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਵੀ ਸ਼ਾਇਦ ਦਾ ਫਤਵਾ ਆ ਗਿਆ, ਕਿਉਂ ਜੀ ਇੱਕ ਬਹੁਤ ਬੜੇ ਮੁਫਤੀ ਦਾ, ਸ਼ੇਖੁਲ ਹਦੀਸ ਦਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਕਿ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, ਅੱਲਾ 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 ਵੇਖੋ,
ہیں جی جناب اللہ دی رحمت تو نا امید نہیں ہونا، اللہ دے دروازے تے توبہ کرنی ہے اور درے توبہ ہر ویلے کھلا ہے۔ اللہ نے اعلان فرمایا ہے بندیو سارے دے سارے آ جاؤ میرے دروازے تے، بس تواڈے آن دی دیر ہے اور میرے بخشن دی دیر۔ اے جے درے توبہ والا بیان، اللہ اکبر اللہ اللہ۔ اسے واسطے تے میں عرض کرنا چاہنا، ادھر ویکھنا ہے جی درے توبہ والا بیان سن دیا جانا۔ اللہ دے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام، علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر، بارش رک گئی، اپنے حواریاں نو اپنے ساتھیاں نو نال لے کے بارش دی دعا واسطے نکلے۔ کھلے میدان اندر لوگ کٹھے ہو جاندے نے، اللہ کو دعا کر دے، اللہ تیری مخلوق تیرے آئی تڑپ گئی، اللہ سونے آن بارش وسا دے، آسمان تو وہی آ گئی، میرے موسیٰ انہ تیرے حواریاں دے اندر، تیرے امتیاں دے اندر اے ہو جائے، اس مجمع اندر ایک بندہ موجود ہے، اگر وہ نکل جائے مجمع چوتے اللہ بارش نازل فرما دے گا۔ وہ گندہ بندہ ہے، وہ دے گناہ دی وجہ کر کے اللہ دی رحمت دی بارش رکی ہوئی ہے۔ اللہ فرمایا وہ بندہ نکل جائے نا، ہاں جی مجمع چ اس بندے نو جنا نکل جائے بندہ اس مجمع چ کٹ دیتا جائے یا اپنے آپ نکل جائے۔ اللہ نے فرمایا انہوں انہی دیر تک بارش نہیں ہوئے گی جدو تک بندہ مجمع چ موجود ہے، او دے گناہ ہی اتنے زیادہ نے، لہٰذا او دے گناہاں دی وجہ کر کے اللہ پیغمبر دی بھی دعا نہیں سنتا پیا۔ اللہ اکبر اللہ، ایتھے کسے مولوی دی نہ سنی جاوے تے کی کہہ سکنے آ، نیک تے متقی پرہیزگار دی بھی نہ سنی جاوے، ہاں جی اگر دعاواں کروان والے ہی اپنے گناہاں تے توبہ نہ کرن، اگر معافیاں نہ منگن، درے توبہ تے نہ آون، تے پھر کلا مولوی ہاں جی انہاں واسطے او گھر بیٹھے رہن، او جناب ٹیویاں دے سامنے بیٹھے رہن، او کیبلاں دے سامنے بیٹھے رہن، او کنجریاں دے دیدار کردے رہن، انہاں دے نچار ویکھدے رہن، کلا مولوی انہاں واسطے دروازہ ہاں جی اللہ نوں کہے اللہ دروازہ کھول دے، تے او دروازے تے آنی نہ تے انہاں دی توبہ کیویں قبول ہو؟ اللہ اللہ اکبر اللہ۔ اللہ نے فرمایا جدو تک وہ بندہ موجود ہے ادو تک آسمانہ تو بارش نہیں وسے گی، وہ بندہ نکل جائے۔ جدو یہ گل کیتی اعلان کیتا حضرت موسیٰ علیہ السلام نے، وہ کیڑا گناہگار بندہ ہے مجمع چو، انہوں نکل جانا چاہیے مجمع چو تاکہ بارش وس جائے، باقی مخلوق دا بھی کیوں انہیں حق ماریا ہوا ہے، باقی مخلوق واسطے بھی کیوں عذاب بنیا ہوا ہے، گندے بندے باقی نیک لوگاں واسطے بھی عذاب بن جاندے نے، اس واسطے پیارے ہو ہاں جی حضرت موسیٰ علیہ السلام نے جدو اعلان کیتا، وہ بندہ اپنے اللہ دے حضور ایویں دل اندر تصور کر کے مخاطب ہو جاتا ہے، اور جناب اپنے اللہ دی حضور حاضر ہو کر کے عرض کرتا ہے، انہیں بلیاں ڈھیلیاں کر لیاں، اکھاں گلیاں کر لیاں، بس تلا جا منہ کر کے ہونٹاں تے ہاں جی ٹل پن پیدا ہویا ہے، اور کپ کپائے نے، اور جناب ادھر اکھاں چ آنسو ٹلک پے نے، تے کہندا اللہ تو چنگی طرح جاننا ہے میں گناہگار ہاں، اللہ تو بخشن ہارے، آپ ہی تے فرمائے میری توبہ دا میرا دروازہ درے توبہ ہر ویلے کھلا ہی کھلا ہے، توبہ دا در کھلا ہی کھلا کھلا ہی کھلا، اس دروازے تے ہاں جی جناب انتظار کرن والا میرا تہاڈا اللہ، او دروازے تے انتظار کر رہے ہیں، توبہ دا در کھول کر کے بیٹھا ہویا ہے، اے کہندا اللہ تو توبہ قبول کرنے والا ہے، اللہ تیرا دروازہ توبہ دا کھلا ہی کھلا ہے، اللہ سونیا اگر میں مجمع چوں نکلاں گا تے میری مٹی بھل جائے گی، سارے لوگاں دے سامنے میری تذلیل اور رسوائی ہوئے گی، اللہ تو تے جاننا ہی ہے میں چنگا گاں یا مندا گاں، میرے گناہاں نوں وی جاننا ہے، مگر اللہ تیرا اعلان ہے میرے تو بھی وڈا کوئی گناہگار ہوے میں او دے بھی گناہ معاف فرما دینا، اللہ تیرا اعلان ہے کہ بندیا اگر زمین آسمان دی پرائی جتنے گناہ لے کے آ جاویں میرے سامنے ڈھلا جا منہ کر کے، رویا نہیں جاندا رون والا منہ ہی بنا کے معافی منگے میں معاف کر دینا۔ بندہ کہندا اللہ یا اللہ اج تو بعد گناہاں تو توبہ ہے، اللہ مینوں معاف کر دے میری عزت محفوظ رکھ لے، اللہ نے انہوں معاف کر دیتا ہے، نال ہی نال بغیر دسن پوچھن دے آسمان تے بدل چھا جاندے نے، اوتھے ہی مسلادھار چھم چھم بارش وسن لگ گئی۔
بارش وسن لگ گئی حضرت موسیٰ علیہ السلام اپنی اللہ نال ملاقی ہوئے کیوں جی کلیم اللہ پیغمبر نے نا اللہ کو لو دعا کر دینے اللہ جی اللہ سونے آن اللہ بندہ تے نکڑیا کوئی نہیں بارش وسی کی میں اللہ تیرا وعدہ سی اللہ تو آکھیا جنی دیر تک وہ بندہ مجمع وچ موجود ہے وہ گناہگار بندہ نہ نکلے گا اتنی دیر تک وہ دے گناہ دی وجہ کر کے میری رحمت نہیں وسے گی اللہ بندہ نکلیا کوئی نہیں بارش کیویں وس گئی فرمایا اللہ نے میرے موسیٰ اس بندے نے میرے نال سلو کر لئی ہے میرے بندے نے سلو کر لئی ہے میں من گیا اللہ کہہ رہا ہے اللہ کہندا ہے میں من گیا اپنے بندے دیاں متاں اپنے بندے دیاں سواں نو میرے تو زیادہ دیر او دے آنسو برداشت نہیں ہوئے اللہ کہندا ہے من گیا اپنے ہنجواں نو آنسواں نو دل اندر رویا دل اندر اپنے گناہاں دی معافی منگدا ہے اللہ اکبر اللہ کریم نے بارش وسا دتی حضرت موسیٰ علیہ السلام کہندے نے اللہ چلو بندہ کم از کم وکھا تے دے اللہ اس بندے دی نشان تے کر دے اللہ فرمایا میرے موسیٰ او جدو میرا دشمن سی میں تے او دومی انو اوپن نہیں کیتا او دومی او دے پول نہیں کھولے ہون تے او میرا بیلی بن گیا ہے ہن تے میرا یار بن گیا نا میرا دوست بن گیا ہے میں او دے پول کیویں کھولاں اونوں کیویں تواڈے سامنے ظاہر کراں اللہ فرماندے نے نہیں اے میں جانا تے میرا بندہ جانے یہ معاملے میرے تے میرے بندے دے درمیان تسی کون ہو ہاں جی اس معاملے دے اونوں ویکھن والے اللہ نے فرمایا میرے نبی اپنی جگہ تے لاڈ اپنی جگہ تے مگر جیڑا بندہ میرے نال صلح کر لوے نبی دیاں نظراں چ وی گرے تے کیوں گرے ہاں نبی دیاں نظراں چ وی اودی توہین ہوے یا نبی اونوں جناب گناہگار دی نظر نال ویکھے کیوں ویکھے اللہ فرماندا جدوں میرے بندے نے میرے نال صلح کر لئی میں اپنے بندے نوں معاف کر دتا او دا گناہ رہیا ہی ہوئی او تا میرا ولی بن گیا اللہ اللہ اکبر درے توبہ کیوں جی اج دا بیان کیے بلو درے توبہ اللہ اکبر اللہ اللہ اسے واسطے تے میں عرض کر رہا سا ہن بخاری مسلم دی حدیث سماعت فرما دے جانا اللہ تعالی دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ میری اور تواڈی امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اللہ دے پیارے نبی نے فرمایا ان العبد اذا اعترف ثم تاب تاب الله عليه جدو بندہ عبد دا مانا بندہ کیوں جی فرمایا ان العبد فرمایا جدو بندہ اذا اعترف جدو اپنے گناہاں دا اعتراف کر لوے آکھ دے وے اللہ میرے تو گناہ ہو گئے نے بندیا تینوں کی فرق پیندا ہے تو اپنے اللہ دے حضور آکھ اللہ میرے تو گناہ ہو گئے نے انسان اللہ گناہ ہو گئے رے بس ایک واری ٹلا جا منہ کر کے اور اپنے اللہ کے گناہاں دا اعتراف ہی کر لے اللہ فرماندا ہے بس اعتراف کرنا تیرا کام ہے جی ثم تابا اور پھر جناب اعتراف کر لے جرم دا اپنے جرماں دا اعتراف کر تے بس میرے وال ہو ثم تابا میرے وال رجوع کر میرے وال ایک واری اپنے جھکاؤ اپنا پیدا کر اپنے دل دا ملان میرے وال کل کر اللہ کہندا ہے تاب اللہ علیہ میں او دے وال ہو جاں گا کی مطلب میں او دے اس ملان نو ہی قبول فرما لواں گا اللہ اکبر اے جے بخاری اور مسلم دی حدیث بندیا توجہ فرما درا غور نال بات نو سننا اے اللہ کہہ رہا اے دا مطلب اے بنے گا اللہ کہہ رہا اے میرے بندے او میرے بندے بندے تو جناب ہن توبہ کر لے میرے بندے کدے کولوں کدے تو توبہ کرنی اے کفر کولوں توبہ کر لے شرک کولوں توبہ کر لے بندیا قتل تو توبہ کر لے زنا تو توبہ کر لے چوری تو توبہ کر شراب تو توبہ کر سود تو توبہ کر رشوت تو توبہ کر جھوٹ بولنے تو توبہ کر غیبت تو توبہ کر اور فرمایا ظلم تو توبہ کر ہیں جی ظالم دا ساتھ دینے تو توبہ کر فرمایا بے ایمانی تو توبہ کر کم نہ کم جناب ہیں جی کم تولنے تو کم ماپ تو توبہ کر ہیں جی فرمایا ہیں جی جناب ماپ تول کم کرنے تو توبہ کر لے ذخیرہ اندازی تو جناب توبہ کر لے جوئے
بوئے تو توبہ، حسن پرستی تو توبہ، ہے جی بندیا توبہ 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 کر، بندیا ناچ گانے سننے تو توبہ کر، ڈھول باجے تے موسیقی تو توبہ کر، ہے جی رب نو آکھن والا جڑا تو ایک گورک دھندا گئے گو استغفر اللہ استغفر اللہ، رب نو کہن والا ایک ملون دنیا جاندا شرابی جہنم دا دروغا بے ایمان کافر قسم دا، اللہ نو کہندا پیا سن دے نہیں تسی کیسٹاں دے اندر، ہے جی تو ایک گورک دھندا ہے، تو ایک گورک دھندا، او گورک دھندا فضول تے ضایا چیز نو آکھیا جاندا جڑی کسے کام ہی نہیں آندی، اللہ نو ایہو جا بنایا بے ایماناں نے کافراں نے، اللہ نو مخاطب کر کے کہندا ہے تو ایک گورک دھندا ہے، دنیا دے ملون اور مشرک لوگ جڑے دین تو دور نے وہ بڑے شوق نال تپلیاں تپلیاں سرنگیاں تے باجاں دے دیو، او جناب او تمالاں پاندے پے نے تے نالے سنندے پے نے، اللہ نو آکھیا جا رہا اللہ نال کتنی بڑی بغاوت بغاوت ہے رب نال اعلان جنگ، اور بندیا ایہو جے کمینے شرابیاں نو ایہو جے ہن جی گندے بے دین اور بے ایماناں نو جڑے رب نو کہندے نے تو ایک گورک دھندا کھے، ایہو جے نو سننے تو توبہ کر لے، ایہو جے نو سننے تو توبہ کر، جادو تو توبہ کر، مذاق اڑانے والیاں تو توبہ کر، ماں باپ دی نافرمانی تو توبہ کر، اور وعدہ خلافی تو توبہ کر، درے توبہ کھلا ہے اللہ تیرے سارے گناہ معاف کر دے گا، توبہ تے کر، ہے جی وعدہ خلافی جڑا چلاکی سمجھا جاندا ہے جڑا ہوشیاری سمجھا جاندا ہے بندیا توبہ کر، ہاں جی فرمایا، ہاں جی ادھر ویکھ توجہ فرما حاضر، اللہ نے فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون، اللہ انہاں لوگاں دی صفت بیان فرمائیے پھر جڑے لوگ توبہ کرنے والے، اللہ دی عبادت کرنے والے اور رب دی حمد بیان کرنے والے، پاکیزگیاں رب دیاں بیان کرنے والے، السائحون اللہ کی راہ میں پھرنے والے، یعنی کریا کریا پھر دینے، بستی بستی پھر دینے، اللہ دا دین بلند کرنے واسطے لوگاں نو تبلیغ کر دینے، کدھر تحریری طور تے کدھر جگہ جگہ تے جا کے کدھر اللہ دا دین بلند کرنے واسطے تلوار لے کے کلاشن لے کے، اور جناب اللہ دی راہ اندر جہاد کرنے واسطے جگہ جگہ تے کونے کونے تے پھر دینے، السائحون اللہ کی راہ میں پھرنے والے، الراکعون پھر کلے جہاد ہی نہیں کرتے بلکہ رکوع بھی کرتے ہیں، وہ ساجدون راتاں نوں سجدے چ پے پے کے روندے، اللہ اکبر اللہ، بندیا ہے جی ایسی توبہ کر، التائبون تو گل شروع ہوئی، اللہ فرماندا ہے توبہ کرنے والے، پہلے توبہ بعد اندر عبادت، پہلے توبہ بعد اندر اللہ دی حمد و ثنا، پہلے توبہ بعد اللہ دے رستے اندر نکلنا تے پھرنا، پہلے توبہ بعد اندر رکوع، پہلے توبہ تے بعد اندر سجدہ، اللہ جی پہلے توبہ نہ کیتی تے تیرے سجدے دا مول نہیں پینا، ہاں ہاں توبہ توبہ تائے درے توبہ، سورۃ نساء آیت نمبر 17 اور 18، اللہ اکبر 17 اور جناب 18، اللہ اکبر، اے ایتاں دے اندر قرآن نے کیا خوب بیان فرمایا، اللہ فرما دے لے کہ انما التوبۃ علی اللہ للذین یعلمون السوء بجہالۃ ثم یتوبون من قریب فاولئک یتوب اللہ علیہم وکان اللہ علیما حکیما، اس ایت دے وچ بھی کدھرے رکاوٹ ہے ہی نہیں، کدھرے رکی کوئی نہیں، ایت اتنا مفہوم ہے کہ کتاباں لکھیاں جا سکدیاں نے، ایک کتاب نہیں کئی کتاباں لکھیاں جا سکدیاں نے، اللہ اکبر اللہ اللہ، جی بھائی ایک پوری کتاب لکھی گئی ہے توبہ تے، پوری کتاب کئی صفحیاں دی کتاب ہے، 200-300 صفحات دی ساری کتاب اندر مطالعہ کیتا، لیکن اے دے باوجود ایک مضمون یا ایک خطاب اندر کی بیان ہو سکدا ہے، ساری کتاب پڑھی لیکن او دے چوں حضرت موسیٰ علیہ السلام دی قوم والا او بارش جڑی نہیں وس رہی سی، او بندہ جڑا گناہگار، میں واقعہ اے ساری کتاب وچوں، حالانکہ توبہ دا ٹاپک الگ عنوان ہے اور اس پوری کتاب چوں واقعہ موجود نہیں،
اللہ اس طرح نہیں سینکڑے گلیں رہ جاتی ہیں ہے جی بھر کے پھر تفسیراں دے وچوں لب کر کے بھر کے پڑھ کر کے آئے تو جو فرمانا ذرا اس واسطے میں عرض کر رہا ہوں اللہ نے فرمایا کہ انما التوبۃ علی اللہ بے شک صرف اور صرف توبہ تے اللہ دے اُتے یعنی اللہ تے توبہ تے ان لوگاں دی جناب قبول ہے اللہ دے نزدیک ہے جی للذین یعلمون السوء بجہالت یعنی جانی جہالت دی وجہ کر کے برائیاں کر دے رہے ثم یتوبون من قریب پھر انہوں نے توبہ کیتی ہے جلدی جلدی قریب برائی ہو گئی جہالت دی وجہ کر کے نہیں ساری زندگی وہ اڑیا رہا نہ نہ غلطی ہو گئی ہے جی گناہ ہو گیا تے پھر جلدی نال معافی مانگ لے یہ ہے ثم یتوبون من قریب یعنی قریب ہی جلدی ہی وہ اللہ سے معافی مانگ لیتے ہیں توبہ کر لیندے نے اللہ دے دروازے تے آ جاندے نے اللہ نے پھر بغیر وقف دے بغیر سجدے دے ایتھے فرمایا ہے فاولائک یتوب اللہ علیہم اللہ ایہو جے لوگاں دی توبہ قبول فرمائے گا وکان اللہ علیما حکیما اللہ جانن والا بھی ہے دل دے ارادیاں نو اور حکمت والا بھی ہے نا وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْلَمُونَ السَّيِّئَاتِ اُنہ لوگاں دی کوئی توبہ نہیں جڑے گناہ کر دے رہے سیئات برائیاں کر دے رہے ایتھے وقف ہے ایتھے جیم دا وقف ہے کی مطلب گناہ کر دے رہے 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 حتی اذا حضر احدہم الموت پھر انہاں چوں کسے ایک نوں موت حاضر ہو گئی فرمایا یہو جے گناہ کرنے والے نوں موت آ گئی جس ویلے موت آ گئی سکرات لگ گئی سامنے موت نظر آئی اس ویلے کہندا قال انی تبت الان اللہ ہن میں توبہ کرنا اللہ میری توبہ میں گناہاں نوں چھڈنا اللہ فرماندے نے وللذین یموتون وہم کفار اس ویلے سکرات لگ گئی موت نو ویکھ کے آکھن ہاں جی اللہ انی تبت الان ہن میں توبہ کرنا اللہ فرماتے نے ایہو جے بندے مرن گے تے کفر دی حالت اندر مرن گے اللہ فرما اس ویلے دی توبہ کوئی توبہ نہیں اس ویلے دا توبہ کرنا اس ویلے در بند ہو چکے ہے توبہ دا دروازہ اودو تک کھلا جب تک سکرات نہیں لگی سی اودو تک کھلا جب تک مغرب بلو سورج نہیں طلوع ہویا سی کھلا ہی تو ہن کھلا ہے ہن آکھنا ہن آکھ میں اللہ توبہ کرنا ہن مانگ توبہ اللہ کول معافی ہن مانگ دروازہ کھلا اللہ در کھول کے بیٹھا توبہ ہے بندیا کرتے صحیح نا لیکن اس ویلے جدو دروازہ ہی بند ہو گیا ویلے کہویں میں توبہ کرنا ہن میری توبہ ہن میری پھر اس ویلے دی توبہ اللہ فرمایا اس ویلے جڑے ایہو جے لوگ مرن گے اور فرمایا وہم کفار کفر دی حالت اندر مرن گے اور نال اللہ کریم نے انہاں دا ٹھکانہ دے مسکن وی دا چھڑیا اے اولائک اعتدنا لہم عذابا علیما فرمایا اے او لوگ نے جنہ واسطے اللہ نے عذاب علیم تیار کر رکھے اے اگے سورۃ نساء دی آیت نمبر 110 آ گئی اللہ کریم فرماتے نے و من یعم سوءا او یظلم نفسه ثم یستغفر اللہ یجد اللہ غفورا رحیما اللہ فرما دے نے کہ جڑے بندے برے عمل کردے رہے اور انہوں نے اپنی جانا تے ظلم کر لے ثم یستغفر اللہ پھر اللہ کو معافی منگ لی اللہ دے حضور استغفار کر لیا ہے جی ایتھے بھی وقف کوئی نہیں پوری ایت دے اندر نہ تا دا نہ جیم دا نہ اور کوئی سٹا پے اے پوری ایت اکو سا اللہ نے بیان فرمائی ہے وَمَنْ يَعْمَلْ سُوءًا اَوْ يَظْلِمْ نَفْسَهُ جڑا برے عمل کرتا رہا اپنی جانا تے ظلم کرتا رہا ثم یستغفر اللہ پھر اللہ کو لو معافی منگتا رہا یجد اللہ گا پھر اللہ کو لو معافی منگ لیندا ہے اللہ دے دروازے تے آ جاندا ہے یجد اللہ گا غفور الرحیم اللہ نو پائے گا غفور بھی رحیم بھی
اللہ نو پائے گا. ہاں جی غفور بھی تے رحیم بھی. اللہ اکبر. اے ہے درے توبہ. پورا ایک گھنٹہ بیان ہو گیا اللہ دی توفیق دے نال. اگلا جمعہ کیڑا ہے بھائی؟ یاد ہے بلال کی زبان. بلال کی زبان اگلا جمعہ آئے گا. پھر اگلے جمعے تو بعد اے نماز دے اندر سجدہ یا رکوع وچ کوئی دعا مانگ سکدے ہو؟ فرضی نماز وچ نہیں. فرضی نماز دے وچ سجدے دے اندر تے رکوع دے اندر قرآن پاک دے وچ دعاواں وی ہیگیاں نے نا, اوتھے قرآن پاک دی تلاوت منع ہے. سجدے چ ویکھو, اسی ایہو ہی تے اسی مسئلہ سمجھانا چاہنے ہاں کہ جتھے اللہ دے نبی نے قرآن پاک پڑھن دا حکم دیتا ہے اوتھے پڑھو گے تے ثواب ملے گا, جتھوں روکیا اتھوں رکو گے تے پھر ثواب ملے گا. کیوں جی؟ لوگ کہندے نے حرج کی ہے فلانی جگہ تے قرآن ہی پڑھیا, فلانی جگہ تے قرآن ہی پڑھیا. حرج کی ہے؟ حرج یہ کہ نبی دا طریقہ چھڈیا. اگے جی قرآن پڑھن نال چیز حرام کیویں ہو جاندی ہے؟ اور قرآن پڑھن نال حرام نہیں ہوندی, نبی دا طریقہ چھڈن نال حرام ہوندی. ایک بندہ ویکھو کوئی چیز ذبح کر دیو تسی, کوئی بکرا چھترا ہے, کوئی مرغا ہے, کوئی اور چیز ہے, ہاں جی حلال چیز, انہوں ذبح کر دیو. تے ذبح کرن تو پہلے تسی سورت فاتحہ مکمل پڑھ کے چھری گلے تے پھیر دیو, یا سورت بکرا 28 سپاریاں دی پوری پڑھ کے چھری پھیر دیو, 2-3-10 سپارے بھی پڑھ کے چھری پھیر دیو, تے او جانور ذبح نہیں ہوئے گا, او حلال نہیں رہے گا, حرام ہو جائے گا. کیوں جی؟ تے پھر قرآن پڑھیا تے قرآن پڑھن نال حرام تے نہیں نہ ہویا. کیوں جی؟ لوگ کہندے نے قرآن پڑھن نال حرام کیویں چیز ہو جاندی ہے, ایویں فتوی دتی جاندے نے. پیارے ہو, قرآن پڑھن نال حرام نہیں چیز ہوندی, نبی دا طریقہ چھڈن نال. اوتے بسم اللہ اللہ اکبر, اے جناب تکبیر پڑھ کے چیز ذبح کرنی ہے, تکبیر پڑھے گا تے حلال ہوئے گی, ورنہ حلال چیز بھی حرام ہو جائے گی نبی دا طریقہ چھڈن نال. اسی طرح اے چیز بھی حلال ہے, چیزاں حلال نے, آٹا دانا حلال ہے, اگر نبی دا طریقہ چھڈیا تے وہ حرام ہو گیا. غیر اللہ دے نام تے حلال چیزاں گئیاں نے تے حرام, وہ حرام لے گئیاں, وہ گناہ بن گیا. اسی طرح ہیں جی دوست کہندے نے کہ نماز دی حالت اندر کیا رکوع اور سجدہ نماز دے اندر کیتا جاندہ ہے, اودے چ کوئی دعاواں مانگ سکدا ہے؟ اوتھے اللہ دیاں تسبیحاں بیان کرنیاں نے. اور نفل اگر نماز ہے تے نفل نماز دے وچ کوئی دعا کر سکدا ہے, وہ بھی دعا قرآن پاک دی آیات, قرآن پاک دی آیتاں نہ ہون, اس تو علاوہ کوئی دعا ہوئے تے دعا کیتی جا سکدی ہے, لیکن قرآن سجدے وچ اور رکوع وچ پڑھنا منع ہے. سختی نہ روکیا گیا, اس بندے دی نماز نہیں ہوئے گی جڑا سجدے اندر تے رکوع اندر قرآن پاک پڑھے گا. قرآن قیام وچ ہی پڑھیدا ہے. بولو قرآن قیام وچ پڑھیدا ہے. اس واسطے ایک ہے. دوسرا سوال ہے نماز تو علاوہ ہاں جی پارا ہاں جی یا رکوع. ہاں ایک جناب رکوع دے اندر ہاں جی نماز تو علاوہ ہاں جی تے رکوع دی حالت اندر ہیں جی سجدہ یا رکوع دی حالت دے اندر دعا منگ سکتا ہے نماز تو علاوہ؟ نہیں, نماز تو علاوہ سجدہ تے رکوع دی حالت دے اندر کھڑے ہونا ہی نہیں چاہیے. ٹھیک ہے نا؟ نماز دے وچ سجدہ تے رکوع ہے, نماز تو علاوہ اس حالت اندر ہو کے بندہ دعا کئی دسدے نے بھائی رکوع وچ کھڑے ہو کے نا فلاں دعا منگنی ہے, چلا کرنا ہے فلاں, ایک لات تے کھڑے ہو کے فلاں ہاں جی نہر تے جا کے چلا کٹنا ہے فلاں, وہ چلے اسلام اندر کوئی نہیں. یہ ہو جائے لا رحبانیت فی الاسلام. بخاری دی حدیث سے آپ نے فرمایا ہے گوشہ نشینی الگ تھلگ جنگلاں چ رہنا ہیں جی, کلندر بنیا پھرنا جناب, اپنے آپ کو سمجھدا پھرنا, الگ پارسا تے بڑا ولی بن سمجھدا پھرنا, اور فرمایا کوئی عبادت نہیں یہو جی, عبادت اللہ دے ہاں قابل قبول ہی نہیں جیڑی شریعت تو ہٹ کے ہوے. اس واسطے نماز کے کتنا آگے سے گزرا جا سکتا ہے, بہتر ہے کہ نماز دے نمازی دے اگوں گزر تو گریز ہی کرنا چاہیے, اور نماز پڑھن والے بھی کوشش یہ کرن کہ اپنے بھرا نوں اگے جناب یہ سترا کر بنا لین. نماز دے اگے بندہ نماز پڑھتا ہوئے تے او اتوں ہٹ سکتا ہے, او ہٹنا ہو رہے اگوں دی نماز دے گزرنا ہو رہے. اگر لیکن محدثین نے علماء نے ہاں جی اندازہ لایا ہے کہ کم از کم اگر بندے نوں گزرنا بھی ہوئے تے کم از کم ہاں جی یعنی 15-20 فٹ دور جا کے ہاں جی گزرے 2-4-5-6 صفحہ تو ہاں جی بعد گزرے, پہلے گزرنا ہاں جی منع ہے. اور بہتر ہے کہ سترا اگے رکھیا جائے, اور جدو امام سترا ہوتا ہے, میں ایک جمعہ دسیا سی, تے پھر سارے نمازیاں واسطے امام ہی سترا کافی ہوتا ہے, باقی نمازیاں دے اگوں دی گزریا جا سکتا ہے. ہاں جی امام دے اگوں دی نہ گزرو, اور امام تو علاوہ جدو پڑھو کوئی ستون نو سترا بنا لو, کوئی اپنے بھائی نو دوسرے نو سترا بنا لو, ہاں جی اس طرح نماز پڑھو, نماز تو فارغ ہوے. بہتر یہ ہے کہ نمازی دے اگے اگر کوئی نماز بھی پڑھتا پیا ہے تے جناب وہ سلام پھیر لیا ہے تے 2 منٹ بہ جائے, کی فرق پہندا ہے؟ اپنے بھائی نو نماز تو فارغ لین دے وے, تسلی نال جاوے, نمازی دے اگوں گزرنا بڑا گناہ ہے. اچھا دوسرا جماعت دے اندر ہیں جی امام
امام دا وضو ٹوٹ جائے تے کیا کی کرنا چاہیے؟ امام دا وضو ٹوٹ جائے تے دوسرے امام نکل جائے، امام صفا چو نکل جائے تے پھر دوسرے بندے نو اگے کر دے، اپنی جگہ تے پیچھے بندے کھڑے ہونا انہاں چو کسے بندے نو امام بنا دے اور آپ نکل جائے وضو کر کے آ کے جماعت نہ رل جائے، ہے جی؟ امام پھر وہ ہی بنے گا، وہ ہی پڑھائے گا جڑا پڑھا رہا ہوں جنہوں اگے کیتا ہے، کیوں جی؟ آپ پھر آن کے پیچھے مل جائے اور باقی جڑے ہیں جی جناب صف دے وچوں اگر کوئی بندہ نکل گیا وضو خطا ہو گیا وضو کرنے واسطے چلا گیا وہ اگر ایس سجے پاسوں نکلے ہے تو سجے پاسے والے ہاں جی ادھروں امام دی طرف قریب ہون گے صف نوں، وچوں صف دا خلا نہیں چھڑنا، اگر ادھروں نکلے تو ادھر والے قریب ہو گے، درمیان چو نکلے تو دوہاں پاسوں ہیں جی قریب قریب ہو جان گے بندے، نماز دی حالت اندر سب جوڑ سکتے ہو اور بندہ جا کے وضو کر سکتا ہے، امام بھی جا کے وضو کر سکتا ہے، وضو خطا گیا کیونکہ لا صلاۃ للبلا وضو علیہ، اس بندے دی نماز ہی نہیں جدا وضو نہیں، وضو تو بغیر نماز نہیں ہوتی۔ کیا عیسائی نو سلام کرنا چاہیے ہیں جی اور ان کی قبروں سے گزرتے وقت قبروں کو سلام کرنا چاہیے؟ نہیں، عیسائی اگر پتہ ہے نا اگر اجنبی بندہ ہے تو پھر تے بندے نے مسلمان سمجھ کے سلام لے لیا تو وکری بات ہے، تے جے ہاں جی جان دے ہو کہ عیسائی ہے تے عیسائی نو سلام نہیں کہنا چاہیے، ہاں جی بلکہ ویسے ہی ایک محلے داری ایک کٹھے رہندا بندہ ہاں جی ویسے ہی کہہ سکتا کی حال والے بھائی یہ حال ہے تیرا، جویں ہوں میرے مامو جی شیر محمد یہ تو رہ ہی ہونا عیسائی کے پنڈ چ نے 85 چک پورا پنڈ ہی عیسائی کا سی، ایک دو گھر مسلمانوں کے تو نال ہی انہوں نے زمین لی تو سارا دن انہوں نال میل ملاپ دوروں ہی بھائی عبد الرحمان صاحب ہوں سن میرے ہیں جی برادر اللہ وہ بھی کہتے ہوں سن کہ جناب ہاں ہاں بھائی کی یونس کی حال ہے پٹی صاحب کی حال ہے فلاں بس دوروں حال ہی پوچھ لینا، سلام عیسائی نو یہ سلام ہے مسلمان واسطے، انہوں یہ کیا جاتا ہے والسلام علی من اتبع الہدا، سلام او دیتے ہیں جی جڑا ہدایت دی پیروی کر گئے، یہ گل کہی جا سکتی ہے، اور قبراں تے انہاں دی قبراں چ گزرن لگے ہاں اتھے سلام نہیں کہنا، سلام کہنا تے مسلماناں دے قبرستان چ گزردے ہوئے کہنا، کیونکہ سلامتی مسلمان واسطے کافر واسطے نہیں، جدو نبیاں دا امام آ جائے تو پھر پاویں کوئی حضرت موسیٰ نو منن والا ہوئے تے پاویں حضرت عیسیٰ نو منن والا ہوئے، پاویں حضرت موسیٰ حضرت عیسیٰ دی موجودگی چ بھی اللہ دے نبی تشریف لے آندے انہاں نو اپنی شریعت چھڈے بغیر ہاں جی نبی دا امتی بنے بغیر انہاں دی وی چھٹکارا رہائی تے اور چھٹکارا انہاں نو وی نہیں سی، اتنی عظمت اللہ نے پیارے محبوب جناب محمد رسول اللہ نو عطا فرمائی۔ اے بھائی ایک سوال کیتا ہے کسے دوست نے، جواب ضروری ہے کہ جہاد کہندے نے کہ جہاد واسطے ضروری ہے کہ انسان پہلے ہے جی ہر رکن پورا کرے تے پھر جہاد کرے؟ نہیں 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 نہیں، ایک بندہ جہاد دے میدان چ مسلمان ہویا وہ جہاد کرن لگ گیا انہوں جہاد دی اجازت دے دیتی اور لڑدا لڑدا شہید ہو گیا، زور دی نماز دا وقت آیا ہی نہیں، صبح کدھرے 7-8-9 بجے صبح دی نماز تو بعد مسلمان ہویا تے وہ شہید ہو گیا، ایک نماز بھی نہیں پڑھی انہیں پوری زندگی چ، عبداللہ شلہ دا نام سی صحابی رسول بنیا اور الاسیرم او دی کنیت سی، تے محدثین اکثر پوچھیا کردے سن اپنے طالب علماں کولوں شاگرداں کولوں ایہو جے بندے دا نام دسو جن نے ایک نماز بھی نہیں پڑھی تے سیدھا جنت وچ گیا ہوئے، وہ عبدالاشہل الاسیرم دیاں آوازاں بلند ہوندیاں سن، تے اس واسطے ہیں جی جڑا بندہ نیکی دے کام واسطے نکلدا ہے وہ نکل پوے تے باقی جڑے اراکین نے وہ بھی اللہ تعالیٰ انہوں پورے کرنے دی توفیق عطا فرما دے گا، کوئی ضروری تے نہیں جہاد چ موت ہی آنی، کیوں جی بڑے بڑے خالد بن ولید ساری زندگی ویکھ لو جہاد کفر دی حالت سن تے تاں وی جت انہاں دی ہوندی سی، اسلام لے آئے تے جت پھر بھی انہاں دی، ہر جگہ تے زخماں نال جسم چور ہویا پیا سی، کوئی نشان جسم دا حصہ ایسا نہیں سی جتے نشان نہ ہوئے تلواراں دا تیراں دا، لیکن اس دے باوجود انہیں بسترے دے اتنے انہوں نے جان دیتی ہے، اور اس ویلے پریشان سن تے رو رہے سن کہ ساری زندگی موت نو میدانا دے اندر تلاش کرنے والا یہ موت نہیں مل سکی شہادت والی، یہ اللہ تعالیٰ دی اس واسطے اللہ توفیق دیندا ہے بندہ صحیح ہو جاندا ہے جدو کسی کام نو کرن لگے وہ کام کرن دینا چاہیے کہ باقی بھی وہ لوازمات پورے ہو جان گے، بندہ آخے جی نماز پڑھتا ہے بندہ نماز ادو پڑھے گا بھی جدو سارے ارکان پورے کرے، اور نماز پڑھن دیو تے سارے ارکان بھی پورے ہو جان گے، ٹھیک ہے جہاد کرتا بندہ کرن دیو باقی سارے ارکان تے بھی عمل ہو جائے گا انشاءاللہ۔ الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی رسوله الکریم، ربنا حفظنا من مصائب الدنیا والآخرہ، ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار،
رب اغفر وارحم وأنت خير الراحمين رب ارحمهما كما ربيانا صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين أذهب الباس رب الناس واشف أنت الشافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما يا إله العالمين يا أرحم الراحمين سڑ صغيرا كبيرا گناہ معاف فرما اللہ دی بیماروں سے احتکام لا عجل عطا فرما اللہ سونے جڑے پریشان حال بندے نے انہاں دیاں پریشانیاں دور فرما اللہ میرے بولا جی تشریف لے آئے اللہ انہاں دے وی تمام معاملات سدھار دے میرے ملک یونس صاحب دے بیٹے میرے شاگرد محمد عثمان سعودیہ ہوندے نے او وی تشریف لے آئے نے اللہ اللہ انہاں نوں پردیساں دے اندر اپنی رحمت نال حفاظتاں اندر رکھیں اللہ جتھے کتھے اللہ اسلام والے مسلمان اللہ ساڈے شاگرد ساڈے پیار والے اللہ مزدوری دی خاطر ملکاں در ملک پھر رہنے اللہ انہاں ساریاں دی اپنی رحمت نال حفاظتاں فرمائیں اللہ نیکی تے قائم اور دائم رکھیں غلط غلط معاشریاں دے اندر بھی کئی لوگ اللہ نال دوستی نہیں چھڑ دے اللہ اپنی رحمت نال دین تے استقامت نصیب فرمائیں یا اللہ فوت ہو جان والے نوں جنت الفردوس عطا فرما اللہ جتنے بیمار نے اللہ سارے بیماروں سے تندرستی عطا فرما دے اللہ یا اللہ میرے چوری شیر محمد صاحب دے بھائی جو فوت ہوئے اللہ اللہ انہاں دے بھی درجات بلند فرما دے اللہ اور بھی جتنے فوت ہون والے اللہ سارے دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے اللہ سب نال راضی ہو جا اللہ انہاں دیاں قبراں نوں جنت باغ بنا دے اللہ یا اللہ اللہ جی حضرت آدم علیہ السلام تو لے کے آخری مومن تک اللہ سارے مومنان معاف فرما ربنا اغفر لی ولی والدی ولی المؤمنین یوم یقوم الحساب اللہم انا نسألک علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا وایمانا کاملا ورزقا طيبا اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم وأكرم نزلهم ووسع مدخلهم واغسلهم بالماء والثلج والبرد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله على النبي Thank you.